तो सरकार ने क्या ये बदल में सुहन में सजन को सजा ये बदल में सुहन में सजन को नफरत हमेशा इंसान की बस्तियां दर खड़ी है Yeah.
شكرا شكرا يوصل ربي كائنات ناي كائنات ناي سبحان بجي جسم ناي فرات ناي اس مالک دا شکر آ کہ جس اس مذہب نے قابل کیتا اس نے نہ ہندو میں ہو نہ راگ ہونا میرے بہت پیارے بھائی چودھری آصف حجر صاحب مری درواڑی تھی تشریف فرمائے اپنے دوستان میں انہوں نے بہن کو مانا اپنی مذہب میں سجنو شکر اس رب کا یاد دائے بس میں سخن نبی جس نے فرات کیتا یہ ذکر اسے داریا زبان کے یہ اشتركوا
ਪਰ ਆਪ ਉਹ ਮਿਲੀ ਜਾਣੇ
لكن قرآن اسرائيل دے ملنے جس طرح يوسف علیہ السلام دے ملے سے او برا جنہ کوہ چٹیا تھا کوہ جے برا وہ ملی جانے لیکن دلے کی بھید جانے نال دلے کی سمجھنے نال کو نہیں ملا برا او ہی کوہ ہی آ تو سرکار نے کو یوسف دا مردا پیا سدا کیڑی سدا مارنا اس دنیا لے کے آکھڑا پیا کیڑی گل خون یوسف دا مردا پیا سدا ایتھے یار دکھیا دا کوئی وی نہیں اے بھائی جان بوجھیا تو من کے اندر